نما دعوت دیا وجہ انور صاحب خان آ کے آ بھی ہے دیوان دیماوتی پھر بندہ بوشیت وجہ انور صاحب خان جا کے ان کمروں کے آئینے اٹھا کر پھینک دو، جا کے ان کمروں کے آئینے اٹھا کر پھینک دو، بے ادب یہ کہہ رہے ہیں ہم پرانے ہو گئے۔ منت وار جا کے ان کمروں کے آئینے اٹھا کر پھینک دو، بے ادب یہ کہہ رہے ہیں ہم پرانے ہو گئے۔ یا بھی شعر ایسی عنوان ور رہا ہیں، کی آواز چانٹے سرا اوشتا تگی انسان ور رہا ہیں، آواز چانٹے سرا اوشتا تگی انسان ور رہا ہیں، او آرام چٹگا بازی نیے ایمان ور رہا ہیں، آواز چانٹے سرا اوشتا تگی انسان ور رہا ہیں، وہ حرام چٹگا بازے نیے ایمان ور رہا ہیں، وہ کدی رجنی کدی شیکر کدی گٹکا کدی ماوا، کدی رجنی کدی شیکر کدی گٹکا کدی ماوا، یہ پانو پوپلے سٹاں کے شش دنتان ور رہا ہیں، کدی رجنی کدی شیکر کدی گٹکا کدی ماوا، یہ پانو پوپلے سٹاں کے شش دنتان ور رہیں، او مداشتا پلو اے مداشتا پلو اے بلکہ گرا کاں گوار چکاں کاری، مداشتا پلو اے بلکہ گرا کاں گوار چکاں کاری، دمایا رند چاراں دا منی دکاں نو ور رہیں، مداشتا پلو اے بلکہ گراکاں گوار چکاں کاری، او دمایا رند چاراں دا منی دکان ور رہیں، او پراٹا ہے کو چھولا بانکلی کے تام سکو اشی، پراٹا ہے کو چھولا بانکلی کے تام سکو اشی، منی دیما بھلے ارسو بچاؤ نانو ور رہیں، پراٹھا ایک چولا بانک لے کے تام سک وشیں، منی دیما بھلے ارسو بچاؤ نان ور رہیں، ارے نلوٹی کارڈو مار رہی دعوت آگو سنگتاں کایاں سجند، نلوٹی کارڈو مار رہی دعوت آگو سنگتاں کایاں، پا بٹے تالیا میں کیسگا آتان ور رہیں، نلوٹی کارڈو مار دے دعوت آگوں سنگتاں کایاں، پ بٹے تالیا نے کی سگا آتان ور رہیں، او کجام ایروینیا بارے مسیتے بیٹری برتا، کجام ایروینیا بارے مسیتے بیٹری برتا، چ دروگیں دوزیے کیسا منی مہمان ور رہیں، کجام ایروینیا بارے مسیتے بیٹری برتا، چ دوزی دروگیں دوزیے کیسا منی مہمان ور رہیں، او بیچارے دیم پہ دیما یکی مچے پیما اوشتا تھا، بیچارے دیم پہ دیما یکی مچے پیما اوشتا تھا، جنا ٹاپار بیا کے انور صاحب خان ور رہیں، یہ امام اس وقت کے جو اس نے دعا بجے لین شوتگتا انی وہ کدی کدی کہاں جانا اوی سی آر اے وی سی پی اے موسما پیتو چوکی رو زیرا نی دلگوش کنے اسے چرنی کتا شتپا زیرا مرچی گرم گورو کرا، یہ راچن شمالا جگتا طوفان گورگن سگتا، راچن دیانی چاکیا نیلے زیرے جہلان کیا، یہ طوفان گورن دپما دپا کت آسرا دراہیں شپا، روچو تلاہا درخشتا یہ ماور حزابی کشتا، گورے کرینا پلوئے گت ماور یک گلوئے، نی چوکا وجہ گو نو دوشی یہ گلوا میں چونکا نا نارشتا پا کہ گو کا نا یہ ڈے ٹیل گو ارواہ بھی زانا دوپنچا بہائے بھی، نی دل مان گئی ادارے سیٹ انجن ہم لوٹی گاس لیٹ،
بورجان پادے چمپلا بانو گشانے ململا کھار کپتا واپڑائے سرا کہ ہزار لوٹی ہمبرا یہ ڈالڈاؤ پیما تو شکر کمتر نبن لاپے مکر یہ مردا منا زی گٹکوتا یہ واما منا دل پٹکوتا بارے کدی باندھون بھی زندپا ہزار نیمون بھی یہ گلو امن چونکن نو گشتہ جوانے پوسگا گشتہ جوانے پوسگا ابا تو یل دے گرسگا ابا دلا اچھی میا تو انشی بھی فلمے وچار نوس نہ ہو دایا ٹی وی برہدار ذاتا سونی پیرے نے دنتان کپتگاں دے میں بٹن دعا پرشتگاں او ناشاد دل وتی شاد کوت نہ ہو دایا ٹی وی یاد کوت وعدے رسم بندنا چارا حمیتا بچنا یہ بلا کا ہرچکارا ہڑی شکتی کو شش مردا میڑی وعدے کے رہ کا ناچکاں بندہ دلے گا ساچکاں او ناظر کے سرینا کنت کمان چنڈت وتا ساحتو دمان ابو پسری دیویا یہ بارے سورینی چیچیا ابو پسری دیویا بارے سورینی چیچیا بیمار دل ہم دراہی بھی او پیریں دوبر ور نائی بھی او جا بندن دوئے نا آلکوت چو مرگ پیما بالکوت گلو لچے توکا کوتا بکار برتا باکوتا آلے گے لچما کوپگا دئی واجے اجت کسگا گشتن بچے کو منا چارے چیا برا سیٹا چو بیارو سی پیا واجا شوتا چل کلاوتی آو نا واجا شوتا کلاوتی گل مشتگا چلاوتی جوست کا چونگوستا یہ تو پائیں شاپ چی بیتا بارین کٹن اپ جوست بانو کا درشان کوتا آل واجایا الہان کوتا نو بانو کا دب پچ کوتا یہ دعائیں جہاں نے مچ کوتا مارا چتو وہ پا رکھے یہ دارے ہم شامہ وی سی آ رکھے یہ مارا دپا رن تیل کو فلمی جانے کا سیل کو بچت کو گوں وی سی پیا گشتے شما جنگے چیا پرچاچو بلوندے وڑا یہ کب تک جنگے پیڑا ابا تو یل دے کٹ پیٹا برو بیار نوکیں کے سٹا واجا شوتا پا کاریا کپتا بھلے بیگاریا کوڑ سیٹا حساب و داد کو زی چنچو پیشے کو آد کو وی سی پیا کیسٹ سجت گڑیال ہم یازدہ بجت یلدا تو سیاہ چائے ورگ جلدی جتن لیڈو پلگ وادے کے کار اسٹاپ بھی پلیا جنے اسٹاپ بھی وادے کے کار اسٹاپ بھی پلیا جنے اسٹاپ بھی ابا مجن تو ریوسا وی سی پی کشی کیسٹ یہ کوشش دعا ناکام بھی تگا دعائیں بٹن جام بھی تگا نو بھی اگین دوازدہ بجا زد کر کے روتے ہوا پڑا یہ لینا گوشے یپ پک جاتا ہوا جائے دلا ٹپ پک جاتا